ڪراچي جي اينٽي ڪرپشن عدالت ۾ مختلف کاتن جي ليجنڊ پريس اڪائونٽ مان ڪروڙين رپين جي ڪرپشن ڪيس جي ٻڌڻي ٿي آهي. اينٽي ڪرپشن عدالت جوابدار نعمت الله خان جي ضمانت واري درخواست رد ڪري ڇڏي. عدالت طرفان جاچ آفيسر کان ڪيس جو چالان ۽ اڳڀرائي رپورٽ بابت پڇاڻو ڪيو ويو. جاچ آفيسر وڌيڪ جاچ ۽ مک جوابدار جي گرفتاري لاء مهلت گهري ورتي. عدالت جاچ آفيسر کي مهلت ڏيندي ڪيس جي ٻڌڻي 6 فيبروري تائين ملتوي ڪري ڇڏي آهي. اوهان کي آگاهه ڪيون پيا ڪراچي جي اينٽي ڪرپشن عدالت ۾ مختلف کاتن جي ليجنڊ ٽرسٽ اڪائونٽ مان ڪروڙين رپين جي ڪرپشن ڪيس جي ٻڌڻي ٿي آهي. اينٽي ڪرپشن عدالت جوابدار نعمت الله خان جي ضمانت واري درخواست رد ڪري ڇڏي. عدالت طرفان جاچ آفيسر کان ڪيس جي چالان ۽ اڳڀرائي رپورٽ بابت پڇاڻو ڪيو ويو. جاچ آفيسر وڌيڪ جاچ ۽ مک جوابدار جي گرفتاري لاء مهلت گهري ورتي. عدالت جاچ آفيسر کي مهلت ڏيندي ڪيس جي ٻڌڻي 6 فيبروري تائين ملتوي ڪري ڇڏي آهي. ڪراچي جي اينٽي ڪرپشن عدالت ۾ مختلف کاتن جي ليجنڊ ٽرسٽ اڪائونٽ مان ڪروڙين رپين جي ڪرپشن ڪيس جي ٻڌڻي ٿي آهي.